اللهم صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم. محترم عزيز دوستو، واعظ شروع ٿيڻ کان اڳ ۾ گذارش آهي دوستن کي ته سيارو به آهي، سيء به آهي ۽ گهر ڀانڪر وجهي سمهندو بيڊ تي سوريء سيء ۾ سوريء پتر ملي ويو ته معنيٰ اهو ٻاهر نڪري اچڻ کي جڳهه ٿي. جزاڪ الله، جزاڪ الله. سوريء سوريء ملي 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 مسلمان نماز ۾ به ڪلو پڙهي سان ملائجي. توهان دنيا ۾ اٿو ويهو پيا، هلو چلو پيا، دنيا ۾ کوڙ مذهب، کوڙ ماڻهو توهان ڏٺا هوندا ۽ ڏسو به پيا. ڪولهين، ڀيلين، ميگهواڙين، واڻين، يهودين، عيسائين، انگريزن، ڪميونسٽن، اهي کوڙ مذهب وارا ماڻهو اسان جي ملڪ ۾ رهن ٿا، اسين انهن کي ڏسون پيا. ان سان گڏ اسين مسلمان به آهيون، اها به هڪڙي قوم آهي، اهو به هڪڙو مذهب رکن ٿا. اوهان مذهب مذهب مولوين کان ٻڌو آهي، مذهب مذهب ڇا آهي؟ ڇا کي چئبو؟ مذهب جي معنيٰ ڇا آهي؟ مذهب کاڌي جي شيء آهي، پيئڻ جي شيء آهي، ڇا آهي؟ ڇا مذهب عربي لفظ آهي. ان جي سنڌي ۾ معنيٰ آهي هلڻ جي جاء، جتي ماڻهو هلي. هلون ته پيا، وقت ڪيئن پيو گذري، پر ڪيئن گذاريون، ان جو طريقو ٻڌايو آهي دين ته هيئن هلو. هلڻ جي جاء. اکيون ته سڀن وٽ آهن، نهاريون ڪيڏانهن؟ ڪنهن ۾ نهاريون، ڪنهن ۾ نه نهاريون. ڪن ته سڀن وٽ آهن، ڪهڙي شيء ٻڌون، ڪهڙي نه ٻڌون. زبان ته هر ڪنهن وٽ آهي، ڪهڙي شيء ڳالهايون، ڪهڙي ڳالهائڻ جي اجازت آهي، ڪنهن تي پابندي آهي. دماغ ته سڀن وٽ آهي، پر ڪهڙي شيء سوچيون، ڪهڙي نه سوچيون. پير سڀن وٽ آهن، ڪيڏانهن وڃون، ڪيڏانهن نه وڃون. هٿ سڀني وٽ آهن، ڪهڙي شيء کي هٿ لايون، ڪهڙي کي نه لايون. ان جي پورو تفصيل، ذڪر ۽ طريقو، اهو طريقو جنهن شخص اسان کي سيکاريو آهي زندگيء جو طريقو ته هيڏانهن نهاريو، هيڏانهن نه نهاريو. ماء آهي، ڀيڻ آهي، ڌيء آهي، ماسي آهي، چاچي آهي، پڦي آهي، سس آهي، ڀلي نهارجي. ڌاري مائي پئي اچي، متان نهاري. نه، هيڏانهن نهارڻو آهي، هيڏانهن ناهي نهارڻو. اها ئي امتحان. هاڻي خبر ٿي پئي ٻانهو ڇا ٿو ڪري. يعلم خائنة الاعين وما تخفي الصدور فرمائين تون اک چورائي جنهن ماڻهو ۾ نهارين ٿو نه، الله سائين فرمائي ٿو مون کان اها اک جي چورائي به لڪل ڪانهي. آئون سمجهان پيو ته تون ڪهڙي ماڻهو ۾ نهارين پيو ۽ ڇا جي لاء پيو نهارين. اهو به رب ڄاڻي. ڪهڙي شيء ٻڌون ڪهڙي نه ٻڌون. ڪچهري ۾ ويهو ته زبان جي حفاظت ڪجا. ڪچهري ۾ ويهو ته زبان جي حفاظت ڪجا. پرائي گهر وڃو ته نظر جي حفاظت ڪجا. دسترخوان تي ويهو ته پيٽ جي حفاظت ڪجا. اذان آهي ٻڌ، قرآن آهي ٻڌ، واعظ آهي ڀلي ٻڌ، ابو پيو سڏ ڪري، امان ٿي سڏ ڪري ٻڌ، ڇا ٿا چون؟ ٻڌڻ جي موڪل ڏني. گانا آهن، ڪلام آهي، ساز آهي، موسيقي آهي، تنبورو آهي، گورينٽو آهي، چنگ آهي، متان ٻڌين. نه. ڳالهائڻ تي پابنديون. اکين تي پابنديون، ڪنن تي پابنديون، سوچ تي پابنديون، پيرن تي پابنديون. هاڻ ٿي خبر پئي ته ماڻهو ڇا ٿو ڪري. پابندين کي قبول ٿو ڪري يا پابنديون ٽوڙي ٿو. الله جي ملائڪ پيدا ڪيا آهن، جيئن رب پيدا ڪيا آهن تيئن سجدي ۾ پيا آهن، قيامت تائين هڪڙو سجدو. هزارين سال هڪڙو سجدي ۾ گذري ويو. ڪي رڪوع ۾ آهن، قيامت تائين رڪوع ۾. ڪي هٿ ٻڌيو بيٺا آهن ته قيامت تائين بيٺا هوندا. پر الله جي رسول فرمايو، قيامت جي ڏينهن جڏهن ميدان محشر ۾ ملائڪ بيهندا ني، تڏهن ملائڪن جون رانون ائين رپنديون خدا جي خوف ۾، ما عبدنا حق عبادتڪ، الله سائين کي عرض ڪندا، رب تنهنجي عبادت جو حق ادا ڪونه ٿيو. ايتري ملائڪن عبادت ڪئي، پر جنت ملائڪن کي ڪونه ملي. جنت الله جي ملائڪن لاء ٺاهي ڪونهي، ملائڪ جي ڪم جي شيء ڪونهي. اهي ملائڪ وري جنت ۾ اسان جي خدمت ڪن ۽ پاڻي واڻي پياريو، ماني واڻي کارايو، جنت جي خدمت ڪريو. رضوان هوندا ملائڪ جيڪي اسان جي خدمت ڪندا، جنت اسان کي ملندي. ڇو؟ هلو جبرائيل آهي. جبرائيل کي نه ڪو نفس آهي، نه ڪو جبرائيل جي پويان شيطان لڳل آهي، نه ڪو جبرائيل کي بک لڳي، نه ڪو اڃ لڳي، نه ڪو نفساني خواهش شادي جي طلب ٿي. وڃو. هاڻي جنهن وٽ نفس به ڪونهي، شيطان به ڪونهي ان جي پويان، ان کي مرداني طاقت به ڪونهي، بک به ڪونه لڳي ٿو، اڃ به ڪونه لڳي ٿو. هاڻي جبرئيل جيڪڏهن بيهي 150 رڪعتون پڙهيون ته جبرئيل ڪمال ڪهڙو ڪيو؟ جبرئيل وٽ نه ڪو ٻني، نه ڪو ڦٽيون، نه ڪو ساريون، نه ڪو ڪڻڪ، نه ڪو ڍڳي، نه ڪو ڪتو، نه ڪو ٻلو، نه ڪو زال، نه ڪو ٻچا، نه ڪو ٻار، صفا واندو آهي. جيڪڏهن 150 رڪعتون پڙهه، هڪ هڪ روز حساب ڪئي، پر انصاف ته هن ٻانهي جو آهي، نفس پويان لڳل آهي، شيطان پويان لڳل آهي، رن هن جي ڳچيء ۾ آهي، ٻار هن جي ڇر هن جي گهر ۾ آهي، ٻچيون چونڊڻيون آهن، ٻنيء جو وارو آهي، ڪڻڪ ڍير ٿي وئي هئي، هڪ ايڪڙ جي ٽالهي ڪٽجي ٿي وئي، هاڻي بهرحال ڪو دوڪان، ڪو ٻني، ڪو ڪمند، ڪو ڦٽيون، ڪو ڪڻڪ، ڪو لوسڻ، ڪو مرچ، ڪو ٽماٽا، ڪو نفس، ڪو شيطان، ڪو مائي، ڪو ٻار، ڪو ضرورتون، ڪو بک، ڪو اڃ، ڪو ننڊ، ڪو ٿڪاوٽ، ڪو بيماري، ڪو دوا، ڪيئي بلائون هن کي ڦاٿيون پيون آهن. سڀني بلائن کي لتاڙي اڇلي مسجد ۾ مٽي اچي الله اڪبر ڪري بيٺو. رب عرش کان هن ٻانهي ۾ نهاري چوندو، ٻانها ڪمال تنهنجو آهي، هڙ گناهه مون سان معاف ڪيا، جنت تنهنجي لاء. جنت جو حقدار تون ئي جو دشمنن کي لتاڙي ٿو آيو آهين. ته زندگي گذارڻ جي جيڪا لائين آهي ان جو نالو مذهب. اسان جو به مذهب پنهنجي کي اسلام چون ٿا. ڪيئن زندگي گذاريون، ڪهڙي شيء کائون، ڪهڙي نه کائون، ڪهڙي شيء پايون، ڪهڙي نه پايون. هڪڙو ڪپڙن جو جوڙو ٺاهي هڪ جهڙا وٺي ڇڏيو، هفتو مائي پائي، هفتو تون پاء. ائين ڪم ڪونه ٿيندو. چمپل هڪڙي ٿا وٺون، ۽ زال مڙس ڀائي سان پائينداسين. ليڊيز چمپل الڳ. مائي کي سنڌي ٽوپي وجهي مٿي ۾، تون مائي واري پوڇڙ کڻي رک مٿي تي، تو وارو وٺي ٿا ڇڏيو. ڪونه ٿيندو بابا. پائڻ جو به حساب ڪتاب آهي، کائڻ جو به آهي، پيئڻ جو به آهي. اسان جو جيڪو مذهب آهي، اسان مذهب وارا اسين چئون ٿا اسين سچا آهيون. هر ڪنهن مذهب واري کي ماڻهو پڇندا ته اهو چوندو آئون سچو آهيان، اسان جو مذهب صحيح آهي. اسين مسلمان چون ٿا اسان جو مذهب صحيح آهي. ڇاجي ڪري ته ٽي شيون اسان مسلمانن وٽ اهڙيون آهن جو دنيا جي ڪنهن به مذهب ۾ اهي ٽي شيون ڪونهن. ٽي شيون اسان مسلمانن وٽ اهڙيون آهن جيڪي دنيا جي ڪنهن به مذهب واري وٽ ڪونهي. ڪهڙيون ٽي شيون؟ بيت الله، ڪلام الله، رسول الله. هي ٽي شيون اسان وٽ. بيت الله اهو اسان مسلمانن وٽ. عيسائين وٽ اهڙو گهر آهي؟ انگريزن وٽ وائٽ هائوس. يهودين وٽ آهي؟ واڻين وٽ ڀلا اهڙو ڪو گهر آهي؟ نه. 25 لک. لک، 30 لک، 40 لک ماڻهو بيت الله جي چوطرف ڦرن پيا پتنگن وانگي. 40 لک امير، غريب، مسڪين، شاهوڪار، ڪروڙپتي، اربپتي، کربپتي سڀ ون ڪلر ۾ آهن. سڀني کي لباس هڪڙو آهي. سڀني جو يونيفارم هڪ آهي. سڀ هڪڙي وردي ۾ آهن. اڇي چادر جي گوڏ، اڇي چادر ڪلهن ۾ مٿو سڀني جو اگهاڙو، سڀني جي زبان تي آواز هڪ آ، لبيڪ اللهم لبيڪ. وردي هڪڙي، ترانو سڀني جو هڪڙو. سڀ پتنگن واري ڦرن پيا، ڪارا، ڳورا، ڊگها، گنجرا، مختلف ملڪن جا پوري دنيا کان ڇڪجي اچن ٿا. هن بيت الله جو طواف ڪندا، اربين کربين روپين جي ڏيتي ليتي ۽ واپار ٿئي ٿو. اها عزت بيت الله کي الله ٿي ڏني. دنيا جي ٻئي ڪنهن به گهر کي ڪانهي. ڇو ڀلا؟ الله سائين جي مرضي هئي ته ٻانها مون کي سجدو ڪن. ٻانها مون کي سجدو ڪن. پر ٻانهي جي به هڪ مزاج آهي، طبيعت آهي. ته هو ڏسي مڃيندو آهي. اڻ ڏٺي تي ان کي يقين اچي ڪونه ٿو. قبر ٺهي پئي آهي اڌ فٽ جي مٽيء واري، جنهن تي ڪو به سنگ مرمر ڪونهي، نه پاڻي آهي، نه اگربتيون آهن، نه مجاور آهي، نه قبر تي پڙ آهي، الله وارو بزرگ دفن ٿيل. اسين مٽي هليا وينداسين، لتاڙي هليا وينداسين، پر آهي ڪونهي اسان کي، آهي ته بزرگ آهي، پر گهوڙو ماري پوري ڇڏيو. گهوڙي جي قبر ٺاهي ان تي ڳاڙها ساوا پڙ وجهو، پاڻي سان مٽ ڀري رکو، اگربتيون ٻارو، وڃو جهلڻون لڳايو، مجاور ويهايو، جيڪو مٽيندو نه. اڙي گهوڙو پورڻ وها. ظاهري ته بت جو ان تي اهڙو اثر ٿيو جو بزرگ جي قبر لتاڙي ويو، گهوڙي جي قبر پيا سڀ وڃي بيٺا، پر ڪيڏي مهل مائي به وٺيو اچي. هاڻي ٻانهو ته ڏسي سجدو ڪندو، رب ته نظر ڪونه ٿو اچي. ان ڪري سڀ کان پهرين پهرين رب العالمين هن زمين تي بيت الله جي تعمير رب پاڻ ڪلمه ڪن سان ڪئي. بيت الله شريف جي تعمير رب ڪئي ۽ بيت الله شريف پوري زمين جو ملڪ آهي. هر طرف هڪ جيڪڏهن ڪير نٿو ڏسي ته وڃي معاف ڪري. بيت الله شريف زمين جو وچ رکيو ويو. ڪنهن زماني ۾ گهرن ۾ جنڊ هوندا هئا، چڪيون، جتي ان پيهنديون هيون ڪراڙيون. ان جا ٻه طاق هوندا آهن. پوري وچ تي لوهه جي راڳ لڳل هوندي آهي. پوء مٿيون پڙ جيڪو آهي، مٿيون طاق اهو ڦرندو آهي. اها راڳ وچ واري ان کي ڪيڏانهن ڇڏيندي ڪونهي. اها راڳ ٻنهي طاقن جو پورو وچ آهي، جنهن تي مٿيون طاق ڦري ٿو. بيت الله پوري زمين جو وچ آهي. ان وچ کان رحمت وارو مينهن چوطرف زمين تي هڪ جهڙو ڦري ٿو. تان ته ڪو به ملڪ رهجي نه وڃي. اتي رحمت للعالمين کي موڪليو ويو ته رحمت ۽ هدايت جون لهرون پوري دنيا لاء هڪ جهڙيون پکيڙ ڪن. الله تعاليٰ بيت الله جي تعمير ڪري پوء ان بيت الله جي ڇت تي نور جي تجلي ڪرائي. الله جي رسول فرمايو بيت الله جي ڇت تي 120 رحمتون تجلي ڪرڻ جون. هاڻي اسان کي چيو ويو ته بيت الله ڏانهن منهن ڪري نماز پڙهو. اسان جو سجدو نه بيت الله جي چوديواري کي آهي نه ڀت کي آهي. اسان جو سجدو ان نور جي تجلي کي آهي جيڪو بيت الله جي ڇت تي ڪري ٿو. وري اسان کي چيو ويو ته پنهنجون جيڪي مسجدون آهن انهن جو منهن بيت الله ڏانهن ڪريو، الهندي منهن ڪريو. هاڻي هيء مسجد آهي نه، هن جو منهن به الهندي بيت الله ڏانهن. جيڪي اولهه وارا ملڪ آهن، انهن جو منهن وري اڀرندي آهي بيت الله ڏانهن. سڀني جو منهن بيت الله ڏانهن آهي. مسجدن جو محراب بيت الله کي سامهون آهي. ڇا جي ڪري ته جڏهن سج اڀري اچي، ان جي سامهون توهان شيشو جهليو ته سج ڇڪجي ايندو توهان جي شيشي ۾، هن آئيني ۾ ڇڪجي ايندو، آئينو ان کي ڪيچ ڪندو سج کي. جڏهن مسجد جو منهن اولهه ٿيو ته جيڪا نور جي تجلي بيت الله جي ڇت تي پئي ڪري، بيت الله سج آهي، هيء مسجد آئينو ۽ شيشو آهي، جڏهن بيت الله کي سامهون ٿيندي، تڏهن ان تجلي کي ڇڪي تنهنجي مسجد تائين پڄائيندي. هن مسجد ۾ سانگهڙ ۾ به تنهنجو سجدو ان تجليء کي آهي، جيڪا بيت الله جي ڇت تي پئي ڪري. ان ڪري چيو ويو ته مسجد جو منهن بيت الله ڏانهن. هي الله جا گهر آهن. هتي عبادت ٿيندي آهي. ۽ ماڻهو سڀ ڇا آهي؟ واعظ ٻڌائڻ آيا آهيو مولوي چڱو. تڏهن آئون اوهان کي سٺو پيو چوان ته اوهان منهنجي واقف ڪونه آهيو. پر اوهان کي سٺو پيو چوان ان ڪري جو اوهين واعظ ٻڌڻ آيا آهيو معنيٰ اوهان جو هي ڀلو قدم اسان کي وڻي ٿو. ڀلا ماڻهو آهيو. اڄ اهو فيصلو ڪيو ته توهان جا گهر جن ۾ توهين رهو ٿا اهي هيڏا آهن يا هن کان سٺا آهن؟ اهو توهان فيصلو ڪيو. جن گهرن ۾ توهين رهو ٿا اهي هن گهر کان جيڪڏهن سٺا آهن ته پوء اها ناانصافي آهي. گهرن ۾ ٽائلون، ماربل، فرنيچر، الماريون، پلنگ، ڪمبل، wardrobe set, dinner set, tea set, bathroom, گهنٽيون، گرم سرد جون لائينون، سڀ ڪجهه ڪرا، لوٽا، ڪوپ، ٿاڌريون، سڀ ڪجهه هار سينگار. مسجد ائين ڪري جو وات ڦاٽو پيو آهي، مسجد جو محراب صحيح ڪونهي، سڀ هتي نماز پڙهو، ٻاهر کولي ته رڳو هليا وڃو. توهان وٽ مين پوري جي بجيٽ آهي، توهان وٽ سسينا جي بجيٽ آهي، توهان وٽ هوٽل تي ويهي چانهه پيئڻ جي بجيٽ آهي، توهان وٽ مائي جي ميڪ اپ لاء بجيٽ آهي، توهان وٽ صابڻ ۽ سودا گهرن جا ڪپڙا لٽا، جرسيون، سوٽر، جيڪيٽ، ڪوٽ، مفلر، جوتا، جراب، پائوڊر، ڪريم، اسپري، باڊي ڪريم، چپڙ، انهن جا توهان وٽ پئسا آهن، وڏيون وڏيون بهترينون موبائلون توهان جي هٿن ۾ آهن، هزار رپيا 1500 رپيا مهيني ۾ انٽرنيٽ جو پيڪيج منٽن وارو الڳ ته نيٽ جو الڳ، اهي سڀ توهان وٽ نه پر آهن، باقي توهان وٽ پئسو ڪونهي ته الله جي گهر لاء ڪونهي، چندو ٿا وٺو ته ڏڪيو ڏڪيو هٿ ٿا وجهو کيسي ۾ 10 رپيا ڏيو ويو 20 کڻيو وٺو. وري ٻئي واري تي آئون اچان ته هيء مسجد معنيٰ اهڙي سينگاريل هجي جهڙي توهان جي دل ٿي چاهي نه ته اسان جو جنت ۾ ههڙو محل هجي جو توهان ان ئي دل سان هن مسجد کي سينگاري تيار ڪريو. چئو انشاء الله. ها مسجد جي بجيٽ رکو. روزاني 20 رپئي جي نسوار وٺڻي آ. روزاني 80 رپئي واري مينپوري وٺڻي آ. روزاني 150 رپئي وارو گوليف وٺڻو آ. هي توهان جي بجيٽ آ ته مسجد جي بجيٽ ٺاهيو ڊيلي جي حساب سان يا مهيني جي حساب سان ته ڀئي جيڪڏهن منهنجي گهر جو خرچ مهيني ۾ 15,000 آهي ته 1000 ته مسجد جو به هجڻ کپي. جيڪڏهن مهيني ۾ توهان سڀ سچا ٿي هزار هزار رپيا مهيني ۾ ڏيڻ شروع ڪندا انشاء الله 12 مهينا کان اڳي هيء مسجد ڪمپليٽ ٿي ويندي. من من بنا لله بيتا بنا الله له بيتا في الجنه الله جي رسول فرمايو جيڪو مسجد جي تعمير ڪرائيندو الله سائين ان لاء جنت ۾ محل تيار ڪرائيندو. وري ٻيا دوست الله جا مٽ مائٽ گذاري ويا آهن وفات ڪري ويا آهن انهن جي ايصال ثواب ٿا ڪريون. سائين مولوين کي دعوت ڏني سائين سانگي اچ جا موج ختمو آهي بابا جو ٻي پنجن مولوين کي دعوت ڏني ته 25 ڄڻا آيا. مري ويو ته هڪ نڪ ڀري آيا. هاڻي ڏي نو برياني الڳ، مرغي الڳ، ننڍو الڳ، ٻچڙو الڳ، ڪسٽرڊ الڳ، حلوو الڳ، اپراٺا الڳ، کائي پي. ماشاءالله. ارڙهن اوڻيهه هزار کي تيزي ڏي هليا ويا، پڻهين اوڙي ڏوڙو جتي آيو پنهنجو اتي. ها پڻهين کي جيڪڏهن چاهين ٿو ته جنت ۾ پڄي ته مسجد ٺاهرائي ڇڏ انشاء الله بابي کي جنت جو باغ ملي ويندو. ها ايصال ثواب جو ته هي ته بئنڪ ۾ کاتو کولڻو آهي. بئنڪ ۾ ڪنهن پنهنجو کاتو کولي ڇڏيو، پئسا پيا هوندا، هن جو ڪڏهن ويندا ئي ڪونه ٿا. مسجد کي ٺاهرائي. توهان جنت ۾ پنهنجو کاتو کولائي ڇڏيو، توهان قبرن ۾ هوندا، مسجد قائم هوندي، ماڻهو نماز پيا پڙهندا، توکي ڊيلي جي حساب سان رب قبر ۾ ثواب به ڏئي ٿو. ثواب جاري آ. بيت الله اسان وٽ الله جي نعمت آ. بيت الله اسان وٽ الله جي نعمت آ، هدًي للعالمين آ. ٻڌي ڇڏيو، اتي بيت الله ۾ گمراهي ڪونه ايندي. هي قيامت تڪ هدايت جو مرڪز رهندو. ٻئي نمبر تي اسان وٽ جيڪا الله جي نعمت آهي سو قرآن ڪلام الله واڻين کان ڊگهو آهي ڇا گيتا سکن کان پڇو آهي ڇا ويد انگريزن کان پڇو توهان وٽ ڇا جي هندي، يهودين کان پڇو توهان وٽ ڇا جي توريت. اڇا پر توريت، انجيل ۽ گيتا جا مدرسا گهڻا آهن؟ ڀلا هن جي پڙهڻ ۽ پڙهائڻ وارا گهڻا آهن؟ ڀلا هنن جا يادگار گهڻا آهن؟ دنيا جو واحد ڪتاب الله جو قرآن آ. سمجهو ٿا؟ هتي وري ٻي هڪڙي ڪمي مون کي ڳالهه ياد اچي وئي آهي ٿورو غوطا هڻان. قرآن شريف جيڪي گهرن ۾ يا مسجد ۾ پيا ان کي ڪپڙو ويڙهيل آهي. قرآن شريف کي ڪپڙو ويڙهيل آهي، ڪپڙي ۾ بند آهي. غلاف. ڪتاب کوڙ آهن پر پردو قرآن کي چڙهيل آهي، ڇو ته قرآن عزت وارو ڪتاب آهي. گهر نه کوڙ آهن پر غلاف بيت الله کي آهي، ڇو ته عزت وارو گهر آهي. مايون کوڙ آهن پر پردو عزت وارو. باقي ته ماشاءالله. رڳو 12,000 جو اعلان ٿئي پوء ٻي به سڙي ويندي. سڀ ويچاريون برقعي ۾ آيون پردي ۾. انگريز ڪيڏو حرامي آهي. ڏسي مسلمان کي لالچ ڏيو مال پاڻي ضايع ڪندو. 12,000 جي لالچ تي مائي گهر مان ڪڍي رواني ڪئي، پاڻ هوٽل تي ويٺو. مائي سانگهڙ آهي، پاڻ هوٽل تي ويٺو. ماري مائي اچي وئي آهي. هن وري شام جو پئسا کڻي 12,000 جي لالچ ملي مائي سڀ ميدان تي ڪنهن کي به پردو ڪونهي. ادا آئون مولوي آهيان، 30 35 سال ٿيا آهن مون کي واعظ ڪندي جلسن ۾. سائين قاسمي صاحب جو شاگرد آهيان، سجاول ۾ پڙهيو آهيان. 65 کان به منهنجي عمر مٿي آ، 66 67 کي وڃي پهتو آهيان. هيٺيان ڏند منهنجا ته نه هڪڙو آهي، باقي ٻيا هڏ ويا هليا. پوڙهو آهيان، سفيد ڏاڙهي وارو آهيان، مولوي آهيان، سڄي زندگي واعظ ڪيا آهن، ٽنڊي باگي ۾ زندگي گذاري آهي. منهنجو ڪيريڪٽر سرٽيفڪيٽ ٽنڊي باگي وارا ڏئي سگهن ٿا ته چڱو ماڻهو آهي يا خراب آهي، سمجهو، اتان به پڇا ڪري سگهو ٿا. ڀلا واعظ ختم ٿئي، جلسو ختم ٿئي، دعا کان پوء مون کي ڪير گهر وٺي هلندو؟ اڙي مولوي ڪري ڏاڍو، تو اسان کي سمجهيو ڇا آهي؟ عزت ڪرڻ ڇڏا. کي ڪاوڙ ٿي لڳي. پوڙهو اڇي ڏاڙهي وارو مولوي ماڻهو نه اهو هلي پئي اتي سانگهڙ ۾ ٿو ٿئي آ. اکيون کولڻ سان به دنگ ٿي ويو. قسم خدا جو ڪروڙن رپيا ملي ته مڙس ماڻهو جي مڙس ماڻهو جي نشاني جو برچو هڻي ٿوڪ هڻي ڪروڙ گهر کولين پر غلاف بيت الله تي آهي، ڪتاب کولن پر پڙدو قرآن تي آهي، مايون کولين پر پڙدو عزت واري تي آهي. قرآن شريف الله جي وڏي نعمت آهي اسان وٽ. جنهن جي هڪڙي هڪڙي لفظ تي نيڪي ملي. هڪ هڪ اکر تي 10 نيڪيون ملن. اهو الله جو قانون. جي هدايت ملڻي آهي ته هدًا للمتقين، هدايت قرآن ۾، رحمت کپي، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين، هدايت کپي قرآن ۾ آهي، رحمت کپي قرآن ۾ آهي، شفا کپي قرآن ۾ آهي، روزي کپي قرآن ۾ آهي، عزت کپي قرآن ۾ آهي. آخرت جو ڇوٽڪارو کپي، قرآن ۾ آهي. جنت کپي، قرآن ۾ آهي. محشر جي ميدان تي سفارت کپي، قرآن ۾ آهي. گهر ۾ رحمت ۽ برڪت کپي، قرآن ۾ آهي. الله جي رسول فرمايو ته مسجد ۾ اچو ته خوشبو لڳايو، ڇو ته مسجد ۾ ملائڪ هوندا آهن، ملائڪن کي خوشبو پسند آهي، ملائڪ مسجد ۾ رهندا آهن، شيطان اتي رهندو آهي جتي بدبو آهي. ان ڪري اروڙين تي شيطان رهندا آهن، شيطان باٿ رومن ۾ رهندا آهن. ان ڪري فرمايو ويو ته باٿ روم ۾ جڏهن وڃو تڏهن دعا گهرو، اللهم اني اعوذ بک من الخبث والخبائث، پهرين شيطان کان پناهه گهري پوء باٿ روم ۾ وڃو، ڇو ته باٿ روم شيطانن جي رهڻ جي جاء آهي. ڪو زمانو هوندو هو ته باٿ روم گهرن ۾ ڪونه هئا، ماڻهو مرد ۽ عورتون ڳڙا کڻي جهنگ تي نڪرندا هئا، پري پري نڪري به ايندا هئا، پنهنجي تقاضا پوري ڪري پوء موٽي ايندا هئا. جيئن جيئن دنيا ترقي ڪئي، تيئن تيئن نيون شيون مارڪيٽ ۾ آيون. اسان ٺوڪي اهي باٿ روم جهنگ مان کڻي پنهنجي گهر آياسين. وري هر ڪمري کي الڳ باٿ روم ڏنوسين. اٽيچ باٿ روم وڏي ترقي ڪئي آهي. هر ڪمري ۾ اٽيچ باٿ روم ۽ باٿ روم ۾ رهندا آهن شيطان. هاڻي تون به اندر وئين، ٿوري دير کان پوء مائي اندر وئي، نه تو اعوذ بالله پڙهيو، نه مائيء پڙهيو. هاڻي شيطانن واري جاء تي اسان جو 24 ڪلاڪ اچڻ وڃڻ آهي. پوء ٻئي کي ڏيان، ڪڏهن رڃ رکي آهي، ڪڏهن ڌيء رکي آهي، ڪڏهن ماسي رکي آهي. اکيون هيڏيون، زبان ٻاهر. ڇا آهي؟ ان کي ڪنهن ڪار آئي آهي؟ هن کي فقير آيو آهي. فقير به وڏا حرامي آهن. مردن کي ڪونه ٿا گهٽ ٿا ڪن، ماين سان گهڻو ٿا بگڙن. فقير به وڏا حرامي آهن. اسين غريب ماڻهو، اسان جون مايون ڦليون چونڊين، لابارا ڪن، ڌني جو باغ به ڪري وٺن، ڪاٺيون به ڪري وٺن، ٿانء ملين، ٻارن کي وينجارين، ٻوهارو ڪڍن، ميڙيون ٿينديون، گندريون سندريون. هو هن پاسي جو هوڏانهن اسلام آباد ڏانهن ڪونه ٿا وڃن، جتي مال ويٺا آهن، داڻا چونڊيل وڃو. آتش فردوس، آتش حيوان، ماسي مريم، ڪوڪو ٿيو ڪوئي وڃو نه جن هڻائي کي چئو نه هيڏا هن پاسي ڏانهن وڃو مال هيڏي اٿو اسان واريون مايون چئو غريبن ويندن ئي ڪو 15 ڏينهن ڪو ويهي. جنن کي ته اسين وٺي پنهنجي گهر ۾ آيا آهيون نه هيڏانهن اچو شيطان کي هتي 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 نه پاڇو نه کڻيو هتي اچي ويو. جي چاهيو ٿا ته هي گهرن منجهان گند وڃي، الله جي رسول جو ڏس ٻڌو، پاڻ فرمايائون جنهن گهر ۾ سورة بقر جي تلاوت وڏي آواز ٿيندي آهي جن ۽ شيطان اهو گهر ڇڏي ڀڄي ويندا. جنهن گهر ۾ قرآن جي تلاوت ٿي گهر منجهان ملائڪ ايندا، ملائڪ ايندا جن ڀڄندا. جي چاهيو ٿا ته گهرن جو ماحول صحيح ٿئي ته قرآن جي تلاوت ڪيو، جي چاهيو ٿا شفا ملي ته قرآن پڙهو، جي چاهيو ٿا رحمت وسي ته قرآن پڙهو، جي چاهيو ٿا هدايت ملي ته قرآن پڙهو، جي چاهيو ٿا ته جنت جو سامان ٿئي ته قرآن پڙهو، جي چاهيو ٿا ته قبر ۾ اڪيلو نه هجان ٻيو ڪو ساٿي هجي جنهن سان ڪچهري ڪريان ته قرآن سان ياري رکو. قرآن قبر. هينئر موت تمام گهڻو آهي. هينئر موت جو رشو گهڻو آهي. جي هونء نه مرندا ته ضرور انشاء الله 10 به ڪرونا تي ماريندا. ڪجهه مڙئي آدم شماري گهٽ ڪرڻي آهي. موت هينئر تمام سستو آهي. مرڻو ته آهي، مرنداسين پوء ڇا ٿيندو؟ پوء هڪڙيون ته هونديون مايون جيڪي گهرن ۾ ويهي ڪوڙ هڻنديون. ميت کي ڦري ويهنديون، پوء رڳو ڪوڙ هڻنديون. ادي منهنجو ملوڪ هو، ادي منهنجو سهڻو هو، وڏي نالي وارو هو، ادي منهنجي وڏي هلندي، رڳو ڪوڙ وٺي هڻندي. اهڙو هو ئي ڪونه. مائي وئي ڪوڙ هڻنديون. هيڏا وڏا ۾ لاش کڻندا ته وڌ ۾ وڌ گهٽي ته اينديون بس الله لا خير. رڳيون ٻڌيون بيٺيون آهن، مايون ٻڌيون بيٺيون آهن، ٻني هتي پئي آ، بنگلو هتي ڇٽو، اي پلنگ اي فرنيچر سڀ ڇٽا، مال به ڇٽو، ٻڪريون به ڇٽيون، رڍون به ويون، ڀينون به ويون، ماين بات ڪڍيو، ٽي ماٽ ڪري بيهي رهيون، باقي پٽ ڀائر کڻي هلندا، قبر ۾ وجهي، مٽي ورائي، پٽ به وري آيا، ڀائر به وري آيا، الله لا خير صلا، جي تنهنجا پنهنجا ٽپڙ آهن نه، کڻي کڻي نه وڃي. کڻج. آئون جيڪڏهن هينئر توهان کان موڪلائي وڃان ٿو ته رومال کڻندس. پر منهنجو رومال آهي. آ جتي ڏيو منهنجي. جتي ڏي ڇا؟ آئون پنهنجي جتي به ڪونه ڇڏيندس. کڻي ويندس. ڪپڙا توهان جا آهن نه، پوء قبر ۾ کڻي وڃو نه، توهان جا پنهنجا آهن نه. ڏسو ته ڇو ٿا ڇڏيو؟ کڻو نه. موبائل کنيو وڃ. بجلي جي فٽنگ ڪرائي ڇڏ نه. پنکو بنکو هڻائي ڇڏ اڳواٽ. اي سي لڳرائي نه. تنهنجا پنهنجا ٽپڙ ته بئنڪ مان پئسا ڪڍائي کڻي وڃ نه. هتي ڇو ٿو ڇڏين؟ تنهنجي ڪائي شيء ڪونهي مال پرايو آ. ما منڪم الا ضيف ومال عارية والضيف مرتهن والمال مؤداة الى اهله. ٻڌو حديث، اوهان سڀ مهمان آهيو، مال اڌارو آ. مهمان اڄ نه سڀاڻي ويندو. مال جنهن جو اڌارو کنيو اٿئي اهو ڌڻين ڏانهن واپس ورندو. تون هل قبر ڏانهن، مال کنيو ڇورن، پٽن ڀائرن انهن وڃي ورهايو. تون اڪيلو ئي قبر ۾، نه پٽ آهي نه ڀاء آهي، نه موبائل آهي نه بجلي آهي، اونداهي آهي اڪيلو آهي. ان خطرناڪ جاء تي اندر الله جو رسول ٿو فرمائي، ميت کان جڏهن ڍڪي وارث ورندا آهن، تيڏي مهل الله جو قرآن جنهن سان تو ياري رکي هئي، سورة تبارڪ الذي انسان جي سيني مان نڪري ڪڪر وانگي ميت جي مٿان جي بيهندي، ائين ڪڪڙ پر کولي ٻچن جي حفاظت ڪندي اچي الله جو قرآن قبر ۾ ائين حفاظت ڪندو. قرآن سان ياري رکو. قرآن توهان جي قبر جو آهي، يار آ، وفادار آ. القرآن و رمضان يشفعان للعبد يوم القيامة، قيامت جي ڏينهن ڪوئي ڪسي ڪانهي، يوم يفر المرء من اخيه و امه و ابيه و صاحبته و بنيه، جنهن ڏينهن ماء هٿ ڪڍي وڃي، پيء هٿ ڪڍي وڃي، ڀائر هٿ ڪڍي وڃن، ڪوئي ڪسي ڪانهي، ڪير رب سان ڳالهائي؟ الله جو رسول ٿو فرمائي اتي قيامت جي ڏينهن قرآن سفارشي ٿي بيهندو، الله جي اڳيان سفارشي ٿي بيهندو، رب هن مون لاء ياري رکي، منهنجي تلاوت ڪندو، رات جو سمهندو ته به مون کي پڙهي پوء سمهندو، صبح جو اٿندو ته به وضو ڪري ياسين پڙهندو، يا الله هن ٻانهي کي ڇڏ ته ان کي جنت ۾ وٺي وڃان ۽ قرآن جي سفارش اهڙي آهي جو رب موٽائيندو ئي ڪونه. چوندو سفارشون هونديون نه کوڙ، پر ڪاڪا سفارش ڳري هوندي. آئون.